السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں محمد سلمان، تساں میرا یوٹیوب ݙیہدے پئے ہو، سلمان کلاچی ولاگ 8۔ اڄ دا مزیدار ولاگ کرنے ہیں شروع۔ اڄ دا اگر ولاگ سارا چنڳا لڳے تو سارے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ اڄ اساں آئے ودے ہیں وہوا منڈی دے وچ، جمعرات منڈی لڳدی ہے سارے کولوں خمیس سارے، تاں اساں اتھاں آئے ودے ہیں۔ اڄ دا ماحول تہاکوں ݙکھیندے پئے ہیں، اتھاں دا مال وی چیک کرویندے ہیں، سارا نظام چیک کرویندے ہیں۔ اگر چنڳی لڳے تاں اڄ دی ویڈیو سارے چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ اساں چار، ترائے لیلے چھالے چاتی ودے ہاسے، چار ملے چاتی ودے، ست ٻاہروں۔ حالے تاݨی الحمدللہ ہک تاݨی کاں نی وکیا، تے دعا کریسو انشاءاللہ اللہ کرے کوئی وک ونڄے۔ تے وپاری کوئی نہ کوئی لڳ ویسی انشاءاللہ، تے تہاکوں ݙکھیسوں بھئی کیا صورت حال ہے۔ تاں میرے چینل کوں سبسکرائب لازمی کریسو اور محبت کریسو۔ تہاݙے بھراواں دیاں محبتاں ہن۔ ݙیکھسو ݙیکھ۔ اے میرے چھالے ترائے کھڑن، میرا کھڑن، سارے اتھاں آئے کھڑن۔ چیک کریسو، مزید آندے وی پن مال رکشے دے اتے ݙیہدے پئے، چھالے ٻکریاں لڳیاں پن۔ تو انشاءاللہ دعا کریسو۔ ماشاءاللہ، منڈی توں ولݨ توں بعد ایں ٹائم اپݨے گھر آیا کھڑاں۔ گھر توں بعد میں کوئی کم کار کیتے، کم کرݨ کوئی چھوٹے موٹے کم ہن، او کیتے میں۔ اوندے تے بعد منڈی دا بس تہاکوں حال نمی ݙتا، منڈی بالکل ہی نارمل گزری ہے۔ اے پہلو پہلو اے ݙکھاواں تیکوں، اے لڑا ترٹا پئے، اے سارے کولوں چھویا آیا، ایں تے ترٹ کے پرتے وی ڈٹھے، اوں تے، اوں سائیڈ دے اتے، اتھوں جا کے اتھاں سٹے نے۔ منڈی ساری ایجھی گزری ہے، بس نہ پچھو حال، اوئے ہوئے ہوئے ہوئے۔ منڈی ہک تاں منڈی ساری دے اتے اتنا رش ہے، مال ہے، تے اساں جیڑھا مال گھدی ودے ہاسے، او مال اساں برابر مڑی دے اتے ݙتے، ترائے پہاروں ساݙے ول ہن۔ باقی میں ویڈیو تاں ایں نہیں بݨائی جو بس گرمی اتنی ہے، انتہا کان ہے، سوچ کم نہ کریندی ہے۔ یعنی کہ ذہن توں نکل ڳئے ویڈیو بݨاواں یا نہ بݨاواں۔ تاں باقی تساں لوکیں دیاں محبتاں ہن، پیار ہن، تساں سپورٹ کریندے پئے ہو۔ الحمدللہ میرا چینل الحمدللہ اڳے کولوں بالکل فٹ چلدا پئے۔ تساں لوکیں دیاں محبتاں ہن، اللہ تہاکوں خوش رکھے، کیونکہ تساں لوگ ساݙے نال اتنی سپورٹ کریندے وے تے تھوڑا جیہاں بندہ اڳتے ظاہر تھیندا پئے۔ باقی لو you تھی ڳیا۔ اڄ دا ولاگ دی اتھائیں اینڈ کریندے۔ اگر اڄ دا ولاگ سارا چنڳا لڳے تے سارے چینل کوں سبسکرائب کریسو اور محبت کریسو۔ اے ݙیکھ سامݨے میں انٹر تھیندا پیاں۔ تاں کافی سارے بھائی آہدے وی ہوسن جو اے تھوڑے تھوڑے ولاگ آندن بھائی، او بس معذرت، کیونکہ سارا کم ایہو جیہاں ہے، اساں پوری پوری ویڈیو سویرے ڈیرہ اسماعیل خان ویڈیو انشاءاللہ میں او تہاکوں ویڈیو ݙیساں۔ باقی اڄ دی ویڈیو چنڳی لڳے تو سارے چینل کوں سبسکرائب کرو۔ ول ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ اساں پرائے منڈی دے وچ آئے ودے ہاسے، اتھاں صورت حال ݙیکھ رہے، ٻہوں ہائی لیول دے ریٹ ہن پئے، اتھاں کوئی چیز گھنݨ دی کائنی۔ میں ہک میں دلیلیں دے اتے کھڑا، بڑی کوشش کریندے پئے، لیکن کوئی گھنݨ دے ہن وی کائنا خاص، پتہ نہیں ہے کیا، سمجھ نہیں آندی پئی۔ ساکوں سارے کولوں تاں وکدے نہیں تے اتھاں ساکوں ملدے نہیں، پتہ نہیں کوئی سوچ سمجھ سوچ کریندے کھڑے بھئی کیا صورت حال ہے۔ وݙے مال دی منڈی دے وچ کھڑا، انشاءاللہ میں تہاکوں اتھوں the view سارا چیک کروینا۔ اگر اڄ the video ساری لڳے چنڳی تے سارے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ الحمدللہ، اللہ انہیں بھائیاں دا، انہیں کوں خوش رکھے اور اللہ انہیں کوں ہمیشہ خوشیاں نصیب کرے جو اے سارے نال میرے نال محبت ونڈیندے پن اور میرے چینل کوں سبسکرائب کریندے پن۔ میرے بھرا جتنے میری ویڈیو کوں ݙیہدے وے، یار پلیز، پلیز ریکویسٹ ہے تہاݙے کولوں، میرے چینل کوں سبسکرائب کیتا کرو، تاں میں انشاءاللہ ہر منڈی دی ویڈیو تہاݙے تک پہنچیساں انشاءاللہ جو تھی سڳے میرے کولوں۔ تاں میری کوشش ایہا ہوندی ہے میں تقریباً ہر منڈی دی ویڈیو، میں ایں ٹائم پرویا منڈی دے اتے آیا کھڑا، ڈیرہ اسماعیل خان دے ارتے۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ تاں ٻہوں کافی سارے بھائی میرے کول ہک وچوں کمنٹ کر کے پچھی پیا، لوکیشناں سینڈ کرو بھئی منڈیاں دیاں۔ میں کہ لوکیشن میں نہ کر سڳدا سینڈ، کیونکہ ہر ہر منڈی دے اتے اساں وینے ہیں تے ولا اوندی لوکیشن سینڈ نہ کریندے۔ تاں اڄ دا بازار دی جیڑھی میں نسبت تہاکوں ݙسیندا پیاں، اڄ والا بازار، پورے بازار ٻہوں زیادہ ہائی لیول تے ریٹ ہائی پیا بازار دا، لیکن مال گھنݨ دا وی کائنا ہائی پیا اتھاں ٻہوں زیادہ۔ تاں اتھوں والا مال سارے اساں تے کوئی چیز وی کائنی کٹھی، سارے کٹھے ٻئے چھوہر ہن، انہیں پچھے میرے خیال دے وچ کوئی گھدن، چھالے گھدن، 11 چھالے گھدن۔ تاں لیکن سارے بازار ڈھلے ہن، لیکن پرویا بازار اڄ ٻہوں تیز ہے، چنڳا تکڑا بازار ہے۔ باقی جنہیں چینل میرے کوں سبسکرائب کائنی کیتا، جلدی مارو سبسکرائب۔